الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، یک مردمے دگہ یکے مثلاً چکا رودینیت اور آئیا پدا وتی ناما کن، یا کہ براتے مثلاً دگہ آئی چک نیستیں، آئی چکے دنتے آئی رودینیتے۔ و پدا آئی ہمشہ مثلاً ہمائی دنتے و اوشی بزاں تئی پت چیز درو ہمشاں، پدا ہمشی نامے کنتے۔ اور آ ہم ہمے سمجھی کہ منی پتے۔ اور آئی مثلاً گوشگ نہ بیت، اش ڈولا ادا دو چیزاں۔ یکے ہمشیں کہ آ بالکل آئی ءَ دیگ و اے خلاص تئی چکین اور نام بیت، مثلاً عبداللہ، آئی پت نام ءَ نگی، ہمے مرد نام ءَ گیپت، برات نام ءَ گیپت، عبداللہ، ہما ہمشی کہ رودینتا، نو ہمے تئی پت ایں۔ اور ہمیش طرف وتی نسبت کن، ہمیش طرف وتی ناما کن، کاغذ و کارروائی درو ہمیش ناما بیتیں، حتیٰ کہ آ پت چک ہوں نزان کہ منی کہ استیں پت کجامیں، اے ڈولا جائز نہیں۔ اے جاہلیت دورا اے چیز بیتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، بلکہ اللہ جل جلالہ فرمائنے، ادعوہم لآبائہم، سورہ احزاب تہا اللہ تعالی فرمائنے، ہما چک کہ یا کہ ہنچو چک کہ مثلاً آیا رودینی تو زانگ نبی، ایشی پت کئیں، گاریں چکے۔ ادعوہم لآبائہم ہو اقسط عند اللہ۔ ادعوہم لآبائہم۔ آوان پتان نیمگا توار بجن، نسبت بکنے۔ اور ہمے پیما من انتسب الی غیر ابیہ او تولی غیر موالیہ فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، ہر کس پت بغیر دگری طرفا نسبت کنگ بیت یا نسبت کو، اللہ لعنت ای سرا استاں، فرشتیانی و مردمانی۔ لہذا اے جائز نہ انت، بلکہ کفر لفظ ہوں اتکا، یعنی کفر اصغر ہے۔ تو اے جائز نہ انت کہ چک و آیا ہنچو کہ وتی چک کن و آیا رودینی تو وتی نامے کن و چک پدا گوشگ نبی کہ تئی پت، تئی مات، اے دگراں، تو آ ہما شفقت و مہربانی کہ استیں آ درستیں چیزاں چہ آ محروم بیت۔ تو اے چیز جائز نہ انت۔ البتہ اگاں کدا رودینگا، مثلاً یک مات پت معذوراں، آ رودینت نہ کننتے، تو کجا اے حالتے آنی سرا کیت، آ دگہ براتے دنتے، آئی رودینیت، اے مزن کن، اے خرچ و درچ داں، اے تربیت کن۔ بلے اے نہ کہ آئی وتی چک کن، بلکیں آ گوشگ بی کہ مات پت آہاں، اے صرف آئی رودینیت، آئی محبت داں، اے دوستی داں، اے احسان اے، اے نیکی اے بلاہیں، اے نیکی کنگ جائز ایں اور نیکی مردم بکن، احسان و نیکی کت کن۔ کہ آئی تربیت داں، آئی خرچ و اخراجات داں، اے درست چیز ہستاں، بلے اے کہ آئی چک کن، اے جائز نہ۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔